ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ አምላክ ድማ ኣብ ህይወትና መዓልቲ ወሲኹ ብህይወት ከምብረና ጥራይ ዘይኮነስ ነትናቱ ምኽሪ ነትናቱ ሓሳብ ቃሉ ከካፍልና ድማ ፈትይሎ ስለዚ ኣዚና ዕድለኛታት ኢና አምላክ ክዛረበና ኣብዚ ዝተኣከብና ክብሩን እግዚአብሔር አምላክ ይኹን ሞ ቅድሚና መልእኽተይ ምእታወይ ሓፂር ጸሎት ክንጽልይና ሞ ድሕሪኡ ናብቲ አምላክ ክዛረበና ደሊ ዘሎ ሓሳብ ክነኣትና እስኪ በእምነት ክንጽልይና ሃሌሉያ ቅዱስ ዘለዓለማዊ እግዚአብሔር አምላክ ነመስግነክ ከለና በህይወትና መዓልቲ ወሲኽካ ነዚ ቃል እዚ ክንካፈል ዝፈቀድካ ንስኻ ኢኻ ሞ ተመስገን ቃልካ ድማ ሕጂ እግዚአብሔር አምላክ ክንሰምዖ ኣብ ጉር ድማ ክነውዕሎ እግዚአብሔር አምላክ ንስኻ ክትረዳእና ይጽልይ ኣለኹ እግዚአብሔር አምላክ ኩሉ ሻዕ ሰምዒናያ ክንከይድ ጥራይ ዘይኮነ እንታይ ይብል ከም ዘሎ ኣብ ውሽጥና እግዚአብሔር አምላክ ክሓድር ክልውጠና ክቀይረና እግዚአብሔር አምላክ ብትብዓት ክንመላለስ ክንክእል ሎሚ ናባኻ ንቐርብ ኣለና ቃልካ እግዚአብሔር አምላክ ይልውጥ ይቀይር ይሞ ንዓይን ኣሕዋተይን ድማ ከምኡ ኣብ ውሽጥና እግዚአብሔር አምላክ ክሰርሐና ይጽልይ ኣለኹ ከምቲ ሓንቲ ቃል ጥራይ ተዛረብ ዝበሎ እግዚአብሔር አምላክ ሎሚ ድማ ንሕና ሓንቲ ቃል ናትካ እንደልለና ካብኣቲናያ ዘለና ኩሉ ፍርሒ እግዚአብሔር አምላክ ከውፃና ዝኽእል ቃልካን መንፈስካን ጥራይ ሞ ናው ገጽና ንጥምት ኣለና ኣነ ድማ እግዚአብሔር አምላክ ነቲ ስኻ ከተመሓላልፎ ደሊኻ ዘለኻ መልእኽቲ ናብዚ ጉባኤ ብትብዓት ከመሓላልፎ ንስኻ ሓይለይ ክትኮን እግዚአብሔር አምላክ እጽልይ ኣለኹ ጊዜ መንፈስ ቅዱስ ንረክቦ ብስም ኢየሱስ አሜን ክብር ንእግዚአብሔር አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አንቶይ መዘምራን እንታይ ኢሎም ዝዘምሩ ነይሮም እመን ጥራይ ኣይትፍራህ ብሉ ነይሮም ሲ ሞት ስብከት ኣብ መዝሙር እንዲተወዲ ኢለ ክብርን አምላክ ይሁን ምክንያቱ እቲ ሓሳብ ሒዜ ዝመጻኹ እንታይ እዩ ኣይትፍራህ ዝብል እዩ ዝገርም ነገር እንታይ እዩ ከምኡ ኢለ ዝሓስብ ነይረ እመን እምበር እንታይ ኣይትኹን ኣይትፍራህ ማለት ናይ ኩሉ ሻዕ ናይ ዝኾነ ነገር አንጻር ኣለዎ ማለት ሕጂ እንድሕዳኣ ምኻድ ኢልካ ናቱ አንጻር እንታይ ዘይምኻድ ወይ ድማ ጠጠው ምባል ትልካ ናይ ጠጠው ምባል አንጻር እንታይ ኮፍ ምባል እምነት ኢልካ ግን አንጻር ናቱ ዘይምእማን ይኾን ዝግብኦ ምሽ እምነት ምስ በለ ግን ኣይትፍራህ ምክንያቱ ንእምነት ክሽፍኖ ዝኽእል እንታይ እዩ ፍርሂ እዩ ማለት እዩ ስለዚ ፍርሒ ከቢድ ነገር እዩ ኣብ ኣመንቲ ኣምላኽ ከይዓይ ዝገብር ሓደ ሓይሊ ካፍቲ ቀንዲ ናይ ሰይጣን ኣጽዋር ቀዳማይ እንታይ እዩ ፍርሂ ስለዚ ሎሚ ነዚ ካብ ብሉይ ኪዳናት ሒዝና ስጋብ መጨረሻ ናይ ሓድሽ ኪዳን ዘሎ አምላክ ተዛረቦ ንሕና ድማ ኣብዚ ዘበን እዚ ክንመላለሰሉ ዝግባአና ነገር ክንመሃር ኢና ማለት እዩ እዚ ሓሳብ እዚ መጀመርያ ቤና ንረኽቦ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 15 ካብኡ ክንብብ እሞ እንታይ ይብል ድሕሪ እዚ ነገር እዚ ቃል እግዚአብሔር ብራእይ ከምዚ ኢሉ ናብ አብርሃም መጽእ አብርሃም ኣይትፍራህ ዋልታ ኸኣነ ዓስብኻ ክበዝሕ እዩ በሎ ዘፍጥረት 15 ፍቅዲ 1 ናይ አብርሃም ታሪክ እንድሕዳእ ርኢና ዋላ ዘፍጥረት 11 12 13 14 ብዙሕ ንርኢ ኢና ማለት እዩ አምላክ ክዛረቦ ዋላ ክጽውዖ ከለውን አምላክ ሲና አብርሃም ስና አምላክ ኣሚኑ ይወፁ እምነት ኣለዎ ኢና ንብል ዘለና ንአምላክ ኣሚኑ ኩሉ ነገሩ ዓዱ ህዝቡ ብዙሕ ነገር ገዲፉስ አምላክ ናብ ዘርእዮ ናበይ ከም ዝኾነ ኸማን ኣይፈለጠን አብርሃም ክወፁ ከሎ ድሕሪ ክንደይ ምዕራፋት ሲ ኣብ ምዕራፍ 15 እንታይ ይብሎ ኣሎ ኣይትፍራህ ብሎ ኣሎ ምክንያቱ አብርሃም እንታይ ክገብር እዩ ዝርእዮ ዘሎ አምላክ ክፈርህ አምላክ ክጽውዖ ከሎ ነብርሃም ንብዙሕ ህዝቢ ክትገብሮ ኣብ ብዙሓት ገብሮ እቲ ፕሮሚስ ናይ ካብ ህዝቡን ካብ ዓሌቱን ካብ ኩሉ ዝወፀ እዚ ኩሉ ነገር ግን ኣይረኸቦ ሓደ ነገር ዘይተፈወሰ ነገር ነይሩ ኣብ አብርሃም ማለት እዩ ስለዚ ምስ መፀ ክረኽቦ ከሎ እንታይ ይብሎ ኣሎ አብርሃም እንታይ ግበር መንዳ እምርታ ይትኹን ኣይ ትፍራህ ዋልታኻ ከዓ ኣነ እየ ክብሎ ከሎ ኢና ንርኢ ማለት ሕጂ ናይ አብርሃም ታሪክ እንድሕዳእ ርኢና ብዙሕ ግዜ ይፈርሕ ከም ነበረ ንሪኦ ኢና ብቕልል ዝበለ ንበዓልቲ ቤቱ ሳራ ኣዝያ ጽብቕቲ መልክዐኛ ስለ ዝነበረት በቃ ሓፍተይ እያ ኢሉ ሱቕ ክብል ንኻልእ ክህባ ማለት እዩ ሕጂ ዋላ ኣብዚ ኾንካ ክትሓስቦ ከለኻ በቃ ንሰበይትኻ ካልኦት ክወስድዋስ ከቢድ ነገር እዩ ክትወሓጠልካ ሳይክል ንማዕረ ክንደይ ፍርሒ ግን ኣብ ውሽጢ ኣትዩሲ ሓፍተይ የበሊ ዋላ እንዳወሰድዋ ከለዎ ማለት እዩ ወሲዶማ ከዓ ኣምላኽ ብሕልሚ ነቲ ንጉስ ኣርእዩ ናብ አብርሃም ከም ትገጽ መጽእ ገይሩ እምበር ፈሪሑ እዩ ነይሩ ማለት እዩ ፍሬስ ማዕረ ክንደይ ኣብቲ ውሽጢ ኣትዩስ ክፈታትኖ ከም ዝጅምርሲ ቃል አምላክ ይነግረና ብዓብዪ እውን ወዲ ሓዉ ምስ ተማረኸ 5 ነገስታት መጺኦም ምስ ሓዝዎ ንሎጥ ከድሕን ኢሉ ፍቱናት 300 እንዴ 18 ክንድኦም ሰራዊት ሒዙ
نود حوا أدحينوي أو كنات أتي مالتي إذا فرحوا خنبرو خلي ما تيس سلعتس هاتري له حموش تند حد أنا كسات كوي نمسي سلعتس كفرحوا خليهم بزح نجار موت أنيري بزح غير ناس كنت تنتنون خلينا تني أملا تنبرهم زلو زلو أملا خايت فرح زلو زلو مالتي أفقدي نايتا معرف عسرت حموش أفقد شدشة بجزيابه هرب بجزابير كأمنه منو سدما نتصدق تقاط رولو زبلالو زي أبغلاتي هاري أبالوس كوت جيرولو تقصزينه إبراهيم صدق سبب تاي مخونة بأمنت جحنا ولد إبراهيم كنا بهالكلنا سابولي كيدان كويني يعني حدش كيدان بروميس رخيبو إبراهيم منات أبزا معرف زياس حدا حبنا جرا وش إبراهيم سي تغيروا بتأمن دوس معرن نتصدق كنت أخوينا تقاط إرات اللو مالتي أفت مجمع رأمس أملاك كزار وخلوجن أفت معرف عصرت حمشة وزحي الزار بنيرو بقى زور سن سبيلن بقى على زاري بزقد ما يزول لبز بيته تولده ناتي نجر خونا كإلنيو اتفرح إذا قول بوي إذا قول مجمع أمين ووزيو تقوى عيزوسي أنس بقى اللي تصفح قرص إلى نريه مالتي بقى أنا قبل أزار تصفح قبرنا نريه مالتي أملاك نكوا حليف إنه كابزر أخايل بنو استخاء خباخاز دل زلوا هجران انتهيلو أي تفرح مغنيات فرحي نعم الله كسر حكيني بمول أب بولي كيلان زنو وري فرح كوني رامي أملاك انتهي زغورون يرو حدا هنريم يعني نقول لهم هنريم ما ينخلينا جل أبنت نامس أنا هنرينا لهم عادي أملاك نخيا أي زغورون نحنا هنفرح كلنا بفلاك يعني أب حدش كيدان سيدان ملو تسعيره ولا حنت حيل زي ولن كله بزولو ناي ميديا دي بنسمع دي بنري دي بننبو فرحنا ابتنا امنت نجر كنوسخ كنسقم كنسن كلنا املاك سرح هيك املاك حيل سلا زي ولي كونه نحنا نفرح سلا زلنا سيطان كا تقند اصارو تايزغبر كفرح ترايز مصما سلازي بت ولو تمكرونا يا ابراهيم مسرعنا فرح سلا زنور ابراهيم ابلاهم تاغير مجمريا مصي نتفرحي صبرو كله نري زلنا مالي شعو بقى تفرحي مستعلي جن نا ابراهيم امنه اب املاك سنت خوينو نصدقي تقصرون دحرينا يا ابراهيم تاريخ دما نرينا انت يلو املاك سنابي اوصيو بلنا املاك يوصيو ناب دغه خبت دكان ناب دغه سمصي انت غيرو يلو قصر يلو مخنياتو نخي قصر سي تنكواهوت وصي نخي قصرنا ابراهيم ابتوشت دكان ينيرو تفرحي يحيزون يرو املاك مسوصقو قصر تخلتهم كايلو قدم حجون نتحصا بحرون قصر يلو نيري اتمنت مستغيركم بقى بتبعت قصر جميرو حجا نسخ من ابيلنا مالت ارت ابراهيم زقصرو نبر كواهوتي او علنا بمن كارخنا نحنا بيسوس كريستوس زرخبنايو مثل نبر بسغا الله ديبزي جوشا علنا ديبزي ها كورنا املاك يكون بت يسوس كريستوس عم مسكل زرخبو كن نحنا تي تمثلت نغيرنا لنا رخيبنايو علنا سلازي فرحي كسرح ايكلني كاو حلفينا نريهم دما ناي منيم 10 دخلت نقد حدا سب اي مرص يلون موسى مغنياتو اب قدميهم زناي سليا ነገር تفلطو يخمش ها كومز تمهرلو دي ناي سليا ነገር اب تخيناسي ازي وسان ነገር يندحدا عقم ناي صلايخا ناي سراويت كاف ناي عقم تفليط كابيلو بين خيد كمي نحدا فليطهم بزح خنايكم مكور يكون كنا نقل كومز لو حوات كله خليو مانغو ترالو ابتغينا سلازي اسم زسلي سلاديم تبايل 10 دخلت ነገር كان دايرم سديدم كسلي اسم مسكودو مسرايوم نتهزب كان تخغورو مصيم ملسخبو مصيم نتهزب ملس ذهبو از كله تاريخ ابي يالو ابزولق مراف 10 سلسته كنري نخلينا ولا فتفقد 20 شدشن ون مسمصو كلهم مستاكم تاغيرم نتهزب مجمريا زراغو صلوم افت بوتا خمزه اتو فري ماريمم كابت بوتاس اتينا اينا رينا اينا سلازي ريومو زموت زلو رغص يناي كلهم 10 تخلطيوم اتيوم ابزولوك 10 3 فر 20 شدشن الله ምናልባት አብዝሪ ዘለኹም ሕዋት ከውጹልናዮም ክንሪና ማለት ስለዚህ ናይታ ምድር ፍረስ ሊዝና መጽና አይና ሪና አይና ይሎም ህዝቡ ሙሉ ዳርጋ እስራኤላውያን በቲ ቁጥሮም ናቶም ስጋብ 2 ሚሊዮን ሆን ነይሮም ምክንያቱም 400 500 ሰውት እንደሕዳ ነይሮም እቶም ሰውት ካ ቁጥሮ ከለውም ስጋብ 2 ሚሊዮን ዝብዝሖም እዮም ነይሮም ኣብትሽዑ ግዜ ስለዚህ ህዝቡ ሙሉ ኮፊሉ 10 دقيقة سبعة كان تهجورو بزعبات أملاح كأتوز ولهم ريبورت خوب مزيم الله ماله بزي كخلت السبات
እቶም 10 እንታይም ገይሮም በቃ እንድሕር ሪኢኹሞ ኣብኡ እቶም 12 ዝመፁ ብፍርሒ ዝብልዎ ነበሩ ንጉዓት እዮም ነዋሕቲኦም ምድሮም ንባዕላ ወሓጢት እያ እታ ምድሪ ንባዕላስ ብልዋ ኣለዉ ኣብኡ ተኣቲናስ ክትውሕጠና እያ እታ ምድሪ ዋላ ንባዕላ በቃ ክኣትዉ ከምዘይክእሉ እዮም ዝነግርዎም ዘለዉ ኣብ ፍቅዲ 28 ኣለና ኣብ ፍቅዲ 30 ኣለና ብሙሉኦም ነቲ ህዝቢ ተስፋ ቆሪፆሞ እቲ ህዝቢ እንታይ ይብለና ኣብ ፍቅዲ ዘህልቁ 14 ፍቅዲ ሓደ ሙሉእ ለይቲ ክበቂ ሓደረ በቲ ናቶም ሪፖርት ምክንያቱ 10 እዮም ከዓ ኣትሊስት ኮ 6 ትኾኑ ከዓ ደሓን ምኾን 10 ብልዎ ስለ ዘለዉ በቃ ኣብ ልዕሊ ኣሮንን ኣብ ልዕሊ ሙሴን ክንደይ ዓመታት ዝተጓዓዝሉ ክንደይ ኪሎሜትራት ርሒቆም ዘለውሲ ናብ ግብፂ ከማን ክምለሱ ሓሲቦም እዚ ኩሉ እኮ ስለምንታይ ዝመስሉ ፍርሑ እኮ ሪፖርት ምስ ሰምዑሲ ፈሪሖም ስለዚ ንሕና ከም ኣመንቲ ሎሚ ድምፂ ናይ መና ንሰምዕ ዘለና እንታይ ኢና ንፍትሽ ዘለና ዝኾነ ነገር ክስማዓና ከሎ እንታይ ኢና ንገብር ዘለና ገለገሊ እኮ ኣብ መጽሓፍ ቅዱስን ካብ ድምፂ ኣምላኽ እንሰምዖን ድምፂ ናይ ካልእ ንሰምዖ ስለ ዝበዝሕ ኣብ ሽግር ንኣቱ ኣመንቲ ብዙሓት ኢና ካብቲ ዝገርም ብዙሓት ምክንያቱ ሕጂ ብፍላይ እዚ ናይ ሚድያ ነገር እንድሕዳ ርኢኻዮ ገለገለ ኣለዉ እግዚኣብሔር ይባርኮም ነቲ ህዝቢ ብዙሕ ይጠቕምዎ በቲ ናቶም ትምህርቲ መፂኦም ብዙሕ ሓላፍነት ዝወስዱ ኣለዉ ሓላፍነታውያን ገለገለ ከዓ ዝርከበ ድላይ ይዛረብ ኣሎ 10 ከምዚ ዓይነት ስምዒት ተሰሚዒካ ከምዚ ዓይነት ሕማሚ ሕጂ ኖርማሊ ዝኾነ ሰብ እንድሕዳ ኢድካ ከምዚ ኢላትካሲ ከምዚ ዓይነት ምልክት እቲ ተንብቦ ዘለኻ ወይ ትሰምዖ ዘለኻ ምትሓሓዝ ስለ ዘሎ እታ ኢድካስ ከም ገለ እንታይ ዝበሃል ሞትኩም እዩ መፂኒ ኢኻ ትብል ዝገርም ምክንያቱ ንሕና ካብ ምስ ናይ ኣምላኽን ካብቲ ኣምላኽ ዝበለና እንታይ ዕድመ ፀጊብካ ክትሞት ኢኻ ዕድመ ፀጊብካ ኢኻ ትሓልፍ እዚ ሕጂ ዝዛረብዎ ዘለዎ ዘረባሃትክ እንታይ እዩ ከምዚ ምልክታት ንሕዳ ስማዓካ ኣሎ ብኣካልካሲ ከምዚ ዓይነት እዩ ናይ ከምዚ ሽግር ይብለካ ኣሎ ስለዚ ኣማኑ ኮይኑ ብዙሕ ግዜ ነቶም ሓላፍነት ዘለዎም ኣለዉ ዝተማህሩ ብሕክምና ዝህቡና ንዕማ ይኹን ክዛረብ ዘሎ ስጉድ ክንሰምዕ ክንምርመር እቲ ኣብዚ ሚድያ ዝመፅእ ግን ብሙሉኡ ዘምፅኦ ሓሳባት ክንቅበሎ ከም ኣመንቲ ክነሰላስሎ ብጣዕሚ ጌጋ እዩ እሱ እዩ ናብ ዘየድል ነገር ዘእትወና ኣነ ክገርመኩም ካልእ ሓሳብ ክዳሎ ሓሲበ ማለት እዩ ተኸካፈል ዝሓሰብኩስ ካልእ ሓሳብ ክካፈል ሓሲበ ድሓር ግን ሓደ ሓዊ ዕለንስ ከይደቀስኩ ሓዲር ብለኒ እንታይ ኮንካ ዳ ከይደቀስካ ሓዲርካ ትማሊ ሓደ ኣብ ኣሜሪካሲ ሓደ ከምዚ ከቢድ ገበን ገይሩ መስለን ትሰብ ሕጂ ከቢድ ገበን ምስ ገበረ ንሕልፈት ተፈሪዱ ኣብዛ ዓዲ ንሕልፈት ኣይፈርድን እዮም ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ በዓል ኣሜሪካ ግን ንሕልፈት ተፈርዱ እዮም ብዝኾነ ኣብ ሴድያ ኮፍ ኢሎም ድዩ ዝመውት ሰብ ኣብ ዓራት ደቂሱ ድዩ ዝመውት ይፈርዱ እዮም ንሕልፈት ማለት እዩ ኣብ በዓል ኣሜሪካ ኣብዛ ዓዲ ግን የለን ከምኡ ኣነ ሰሚዐ ይፈልጥኒ ኣብ ዓዲ እንግሊዝ ዝኾነ ብኣሜሪካ እዩ ንሕልፈት ተፈሪዱ ስለዚ በቃ ኣብ ሴድያ ኮፍ ኣቢሎሞ ኩሎም ሰባት መፂኦም ስዕምዎ ኣማን ይኮ ዘዕለን ዘሎ ስዕምዎ ንኽመውትሲ ሽዑ ከዓ መጨረሻ ክመውት ከሎስ በቃ ዓይኑ ፈጠጠጠጥ እንዳበለስ ርአዮስ ከይደቀስኩ ሓዲረ መጀመርያ ዋላ እቲ ዘቕረቦ ነቲ ሰብ እቲ ቪድዮ ዝረኣዮ ዘይ ሓላፍነታውያን ሰባት እዮም ዘርጊሖሞ እምበር ኣብ ሓቂ ዘን ዓበይቲ ናይ ሚድያ ቻነላት ዘለዋ እቲ ሰብ ንሕዳ ንሕልፈት ተፈሪዱ ትሪኦ ከመይ ኢሉ ክመውት ይፍቲ መጨረሻ ዝሞቶ ግን ኣይርኢኻን እዮም ኣብ መጨረሻ ክመውት ከሎ ክሳቆ ከሎ ዓይኑ ፈጠጠጥ ኢሉ ዶ ከምዚ ኮይኑ ዶ እዚ ትሪኦ እንድሕዳ ኮንካ ብቲ ናትካ ሓሶት እዩ ከምኡ ሳየምፁን ይፈፂሙ ክመፅእ ኣይክእልን ኢኹም ዳርኣኸ ሳይትኾን ኢኻ ቆልዑት ኣለዉ ገለ ኣለዉ ብዙሓት ሰባት ኣነ ኣብ ሓደ ግዜ ኣብ ዝሓለፈ ትምህርቲ ሰንበት እውን ብገለ ጠቂሳቱ ነይራ ሓፍትና ኣሉላ ናይ በዓል ኢራቅ ዝነበረ ኩነታት ኣብ መጨረሻ ንሳዳም ሒዞሞ ንሞት ተፈሪዱ ስለዚ ንሞት ክፍረድ ከሎ ከኣቱ ከሎ ገለገለ ትሪኦ ድሕሪኡ ከመይ ኢሉ ኢመይቱ ግን ኣይትሪኦን ኢኻ ከመይ ኢሉ እታ ህይወት ሓሊፍ ኣይትሪኦን ኢኻ ግን ንሞት ፈሪዶሞ ኣብ መጨረሻ ኻ ይዝድየ ሕጂ ማዕረኽ እንደዚ ከምኡ ዓይነት ዘርእየካ እንተሎ እንታይ ኢና ንርእን ንሰምዕን ዘለና ክንፈልጥ ብጣዕሚ ፅቡቕ ዘሎ ከዓ ተትኾንካ ሓቂ ተትኾንካ እኮ ሓቂ ዘይኮነ ነገር ዝተሰርሐ ነገርሲ ሙሉእ ለይትኻ ዘሪግዎ ክሓድር ክድቅስ ከለኻ ንዑ ርኢኻስ ኣብ እምሮኻ እሱ ክመፅእ ድቃስ ዘይብልካ ትሓድር እቶም ዘይርእዩ ዝነበሩ ሰባት ከማን ዝፈርሑ ዝነበሩሲ ኣብ ዓለም ክንነብር ከለናሲ ብሓዊ ብማይ ክነሓልፍ ሰቓል ኣምላኽ ነጊርና እዩ ምሽ
توسخ بعلنا إنا خال أحاون كالو ما يلم إزلنا مالتي مخا أبو أمره مسأتوه إتنا إمنة نجار كاني نايل بي لو ما تحب كل مش ناي أمره نجاري أبز تحاز نجاري مالتي نورمالي أبز جزان لحدا كنا أدخل لنا تسألمات يقول مش لتشمس ولا عنايات تسألمات يغيد سلازة إمنة أب وش تنازل له عند حدا فرحنا ولا بمول أيوة كم زي ناي مدك أسي عرق أب بدروم نازل له زي نايكم ولا يتمشالو كم واللي أخذ تنبب يتغني خمش كمين أتكم أنا حاجة زي حساسي كم واللي أخذ كتنبب سي حجة إمنة تفرح مساعته بقى بتعمي خاعي زي كل زخون حجة أملاخ نعمة إذا يزقور زلوا زوفر سوزلوا أسود زي فريس خان إحنا خاني أملاخ بقى أنا خاعي ناتنا نقدر كسلت فسي منتهي جبرني أي كلمة سلازم مسي أمنا تهز مسرع عدوه اتخلت مليون غون إسرائيل ونا إسرائيل هزبي كي رأيه هلا رعيدو فريحو ده حركة كلتا تبعت مسيح كلتا نتوم أبكد ميت زلوا أبكد ميوم زلوا دك أنا أوديوم جزفت ديوم ولا أنت يوم نحن أبكد ميوم عم بتعين عندي ميلهم توم عسرته تيوم جن إنجرنا يوم تام مدري تخوين تقول بتعمل خط صبغ معتها تام مدري رينا يا صبغتي مع عرض أول لوا أملاخ أنت فتيخ أتوه النايم أنت صريت يوم زبلون يوم تزاري بومالي سلازي نحنا كنريو زلنا بناتنا عقمي بناتنا حيل زي كونه بهتي أملاخ زبلنا أملاخ كون إبراهيم كو أي تفرح كله خلكو نحنا أنت ينقبر هذا تسلم أنت حدا لنا ودها تلو خلاص كده أوتو جو ولا عنده تلو صغار فريح عاتيك إني حيس كي تأتي خاجن هذا حزني أن زاد زلوا يلو يا أتومات حجي زبلو زلوا أبزي إبراهيم أنا مساقة أنا سوالتها زبلو زلوا أملاخ دحروا نفسنا حدش كده كرينا يسوع كريستوس أجهم أنا مساهمي بزحت قصتنا نركبكم كل جيدا يسوع كريستوس مال سلازي سقينا يكوننا ناي تفرح كنبلك لناسي كم زي ناي سايكولوجي نجارات أي تفرح مدقق قام زي كونسي ناي بحقس أملاخ سي مس آمنت مس هانا أيو يعني بزلنا كفرح الناس غير أبزس يلن ولا موت كان تكونسي لو أملاخنا نخيد ويتاس كريستوس بعلمكم يلو نمن يكون تفرح زلهم نتي نفسن منفسن كل نجار خموز غل ولا سنتي سجات رايك أتهلو دحر قلنا بمجلس أملاخ تأتو نمن يخاط فرح زلها ولا سجام مجرد رشاكو أبي وقت كنا بركلا حسون يزفرح قد نينا يخاط فرح زلها سلازي إذا أتهم كم زيلهم نتهزبي بقى بالتعمي كشبرو خلون ري أتهم زموت سجن تسفاخو بو خلون ري بزيد ما حليفة من مالتي حلف نداول كنت دالي يزول خيرنا البعض مسجيزة خقوالين أب ناي إياسو تاريخ وترينا يون أب زداقم سلاسان حدن فقدي شدشتن شمونتن موسى خير كله نياسو يتحلفنا الزوون يرو مالتي نياسو دوما خبت ذهبوا ملأ ثنتين يرو كفرح كم زي يقولوا أي تفرح أب مسحف إياسو معرف حدا فقد شعته زبولون أبزد داعم سلاسان حدا شديشن شموتن زبولون تدقاقامي كل تنقريز موسى أفتى أملاخ إياسهم بقولوا دحر حجي موسى يلن سلسة خانت يقول أنا تبع أي تفرح يزبلوا زلوا أب مجمع مريون موسى يخبوا قلون إتسرحني أملاخ كمان أزدلي أجنتها زي مفرح أملاخ سرحنا الأخوين من هنا إحنا آمن سلزقنا أريد أملاخ أمين يالنا نتنا جن دو كبلوز غير حدا تاي فرحي سلزي مزيو نياسو بخلته ملخنا يبلو أي تفرح كورنا أملاخ قال كأور لنا إياسو بزح زغصون تايو تمرحنا تسي أسقى قرون دحر مسح في إياسوس نام مسافة ندي قد أتو نياتو حدا خمر رح زغل لسه أي نبرن سلازي بقى خم مسافة ندي حد أرينا كندي مسافة دي نيرو عسرت سلسته probably عسر سلسته دي نيرو مسافة ندي ناي مسافة ندي جزء تقاير ببيجي أم زموت ومالتي بحثيرس بقى خم دلايو كم فقعد زغدلو زنبرأي مالتي كريم زلوا زبن يتحزوه بقى يتحزني أيتنك خم دلاي بولك بخون غل درجة فاميلي خون غل درجة محبر خون غل بقى كم دلاي يزغدلو زنبرة زبني مالتي زمن مسافة إسرائيل ما ميديا نوعين جزء يرام أو جدون زبال سب كم زنبرة خلاتنا نفلتينا
ምዕራፍ 6 7 8 ታሪክ ኣብዘና ኣለዋኹም ከተንብብዎ ትደልይኹም ማለት እዮም ሕጂ ኣና ሓንቲ ካብ እንኮስ ስለ ዘሎ ኸ መሳፍንቲ ምዕራፍ 6 ፍቕዲ 11 እንታይ ዝብል ኣሎ እቲ መሳፍንቲ 6 11 ዋላ ኣብዚ ውፅኢኻ ለይ ገንብባ ስርናይሲ ምስ ወይኒ ክረአ ከሎ ናይ ሰማይ ምድርን ፍልል እዩ ዘለዎ مش حكي صرنا يسحسر نجاري مالتي جنس لازم فرحة أبتحت جزءات لازم نبورط رئيسي أنت هقول له خلينا نري ملاح جزياب هير دما مسيو أبتحتي ثاني يؤس أبي إرزراوي أب أفرا زلا دوا تقمته ودو جيدون كميدنا كحب صرنا أمس مقويني كزبت نبرة لذي بوزح جيزة وسمعنا عنا زي نجارزي أملاخ مسئول أنت يزبل زلوا دحري زل أملاخ مسئول أنت يلو ندم أملاخ إجزابه ترى أتحيال جنا إجزابه أنت مسخاي أتحيال جنا من يتوقع عين دحد أخوينه في غير يزلوا نجده تاريخ بتعمل زجرم تاريخ فلا يفت مجرشان هبز مجمر أنت مجرشان أما أخل زلوا على ريح عند حد آخر كابين هبي كم تغيرس فريحوا على تاوي من نبابري وفريحوا أب حدا جزات حبي زجبروز نبرسي دحار 30 شح عند مرح خلصي كابتم 30 شح سي كندي إسرائيل شعتن شحن شو عتميت المادي بكا زفرح أنت لون تيجبر حسب خابي نبي تغير مغنياتو توكلتو أبتم سراوي زي كونه أب أملاك هون مسجمر مالتي بزح من الكتاب كن حديثي بحسب هندبتنا بحد بوتاي بس مجمر أنت يجيرو جدون مسوات قريبو أنت محسن كأنا أمتي حاومت إذا ما قبل أخلون نريهم كلا أيد ما دليل كلا أيد ما غير نبت سفري له أبت سفر مسكرة أتهم سراويت بزعبا جدون كم زحلو مقاسمي سيف جدون يأخذ قاسمي عوام أها كم استغن دال تدال سلزي برهانات حزوز أتوه فاينالي نتوم كندي حساب حرز وزح ميدانا تخبرهم كل نري كسرهم كله نري مالك سلزي أب إمنت زسرح ناتنا فنتر زيكون ناتنا زي مفرح ترى بأملاك ملو مؤمن فرح حزب على كابيوتنا مرحب اتتا أمرات زجبر أملاك بجدون لومون أبيوتين أبيوتكمن كجبر يخيلي كورنك زيابير أملاك سلزي كابزوم نايزيوم إن أملاك سبات نمهارو زي والدي قالون نريو أبناي داويد وين تاريخ نرينا مسحف سامين داويد قولي كمي كم زنبرة الزيج الزيف مفرهي كم زنبرة مما تيخان نقول مشيت نكاني يزاربوا من يرو قولي مش يعيش الله من يرو يفرحوا من يرو من الله هذا خمس قتل أنا كم زي قال ولا أين ورا من أفتجيزة تنبر كاب كل شيء نقول مشيت نزفرهم نبر موسى هذا أب نقدر كزي مسمع يحيش أبد شايفينكم أنت صغير هنا تدم سنة تكون يزفرهم من يرو ما تيجي خزارهم كل نجار مسرعيو أفرح ما أكلنا عامل خزري ناويري إذا هز عنقل نيش هيز نبرة من هيز نبرة كوتة هيز نبرة داويد قل ما نزيدو فيزيكال كوفت سيوم كراخو بيكو بعلي لي أبي مقط موز قبوم نيرو قل ما نزيدو كندينا داويد سين نقول يا بأمني كتيلون نفلت ما عندنا نيرو من دي ولا توم سراوي تقول أبكر مين يزول أمان العلم وين شوفهم زارو كده فوقهم داويد نقول يا زسعرو نو أملاخ سلزر آيات نقول يا مس أملاخ كورادرو مس جمرة إيش أوريدي داني لو بكر إزيلو كرمنا أو قد ما هتن حموش تأمل من العالو قد متى حنت مبالو أوريدي أبكر من داويد قوليات ميتين من يات فرح حزب بهلا ينورا أبا أملاخ يأمن نيرو فرح يأمن نيرو أبتم سراويتنا إسرائيل وين نيرو كتسأل مت إزارو مزنبرة حجي تنسهم أزل لنا عبي يخوي نسمع عنا زل نجار أبكر من الله عزيز يشتي كمان أملاخ زل نتاي تبع زي مفرح كم تقالوا زلنا زلوا مغنيات فرحي نأمنت كم زحوي بحقهم يشتغل مستشفنا زدقول زشفن كم يزغون ولا حد حيلي يقول لنا زمسخ خمسة مجبو خطب سؤال ترى لها كسر راح يقلني تحاول سلازي الذي نقد تشفين سلازل حجي نايفرح سيستم كومي يشوفونه بك يسأل متى كسر راح كم زي كده هون معي بس نقدر زدما داويد قبل على جوليات كعوات نريو دحر أبنتنا يحدش كده عندما إلياسون 450 أب قدام ينقص معرف 10 شعات فقد سلستلو تزفرحه
450 ናይ በዓል ነቢያት ዝሓረደ ሰብኣይ ኣምላኽ ምስኡ ዘሎ ብሓንቲ ድምፂ ግን ተኽብሩ ኤዛቤል ክፈርሕ ንሪኦ እዚ መንፈሳዊ ትርጉም ኣሎ ኣብ ሓድሽ ኪዳን እውን ኣሎ እቲ ናይ ኤዛቤል መንፈስ ብዙሕ ግዜ እውን ኣብ ዘበን ዝርአ ነገር እዩ ማለት እዩ ኣብ ልዕሊ ኣገልገልቲ ብፍላይ ሕጂ ስፍርሕ ንብሎ ዘለና ንንእሽተይ ንዓቢ ይኮነን ወላ ኣገልገልቲ ወላ ዓበይቲ ገልገልቲ ምክንያቱ ኤልያስ እንታይ ከም ዝገበረ ኣብ ፍቕዲ ኣብ ምዕራፍ 10 ቀዳማይ ነገሥት ምዕራፍ 18 ስርኢና ኢና ብሓይሊ ተስዩ ብቕንዓት ተስዩ ሓደ ሰብ ከይሞልቕ ሓዝዎም እንዳበለ እንታይ እዮም ዝብሉ ብተመልከተለ ድዮም ዝብሉ ንኩሎም እንታይ ገይሩ ክሓርዶም ከሎ ንሪኦ ኢና ማለት እዩ ስለዚ ብሓንቲ ግን ክገብር ከሎ ክፈርሕ ከሎ ዝሪኦ ድሓር ንበረኻ ኸይ ድማ ወላ እኳ ክምግቦ እንዳረኣየ ከሎ ክመፅእ ግን ኣይከኣለን ትብዓት ኣዘ እንዲ ዘደይ ናብ ኤልሳ ሰጊሩ ማለት እዩ ስለዚ ፍርሒ ካብ ዕዮ እውን እንታይ ገብረካ እዩ ደወ ብለካ እዩ ንሕና እዞም ናይ ኣምላኽ ሰባት መፅሓፍ ቅዱስ ንዓና ትምህርትና እየ ተጻሒፉ مش نحنا خنمهارلو كاود قطم دما نحنا كنفلت كم زي حجي بأسرع ولا ينسي أملاك كم زين داقبرلهم كلش كم يخويني أميلنا نحنا حتى جز نزار مش إذا نحنا نخلو زلنا مجد بمسحف تصحيف أنت زي مسألة تنزريو با بس كل خمس دقيقة نحنا ناقرنا وما أملاك مسخلو خندا بلني مس يوم تزريو ونيروم تم 10 تسلي تكو حجي توم ريوم بمرأي تراي سزارو وشو حجة ريو ونيروم ويدما شعو أفتوينات مصر أيوة با أكن دبعين أملاك كين ريوم سبعين نار إنا يوم كم توم كلتا انجرانا يوم زين بي نحنا كل يوم بتاعنا خنبل يلوم مقرم ومنيرو سلازي كابد حار مس حالفه تريو حجي بتبعت أملاك حيزنا خنريو نكلنا أبكر مينا زقوم يلا سلازي أملاك تايب لا لهم أي تفرح كبرنا جزيابير أملاك يقول أي تفرحي هللويا كبرنا جزيابير أملاك يقول مصحف إسياس بزحون بزح تمرتا سمعنا خونينا انتهى اليوم زقول سوا مصحف إسياس لك تعريش لي مصحف قدسنا كم زي ميني شوب إن شاء الله جزء بعد تيسكو عبي تيسكو إكسترا وي تيسكو إكسبرس بهال جزء مصحف إسياسي لك تعملت مصحف قدسنا كاب معرف حادث كاب معرف 30 شعة تنزله بزعبة بولي كيدان كاب 30 شعة سكاب سوسان شريشن زلوا تن إسران شعة المصحف تقاني حدش كيدان سلازي 4 حدن 4 سلسلة لحد عم بيبنيه أو بزوج جزء تدقاق مله أبزغ خينهم صوب بحدا من البعض تا إسياس 4 حدن فقد 10 تخلت أخن ريعنا أي تفرح زولون إسرائيل بزوج جزء مصحف إسياس تيب أي تفرح ندابله تزاري بقول له ما سلازي بحسر زبلة مصحف إسياس كم تمثل أو دمان إسرائيل وين أملاك تيلو بيهمانا إيدي إسياس 4 حدن فقدي 10 تخلت أنا نيماني تيدك زحز سلازي أي تفرح كلك أقول له أملاك بيهماني نيزيمان زبل ترجم له بيهماني إيدك حيزة أي تفرح كدق فكاء زبل جزيابير أملاك يمو نتوم زودا دروها كد اليوم أي كترخبوا من كائها نتوم زواجوها دم كنتو كم جل زين برا كونوا يوم سلازي بيمانيتي يتكازحز أملاك تايب لالو أي تفرح بلالو كبرنا جزيابير أملاك زبوزح أب ناي زحلف ناي بولي كيدان مصر أنا أب حدش كيدان دم ناي مجمع أي تفرح زبل أبينا نرهبه يسيف حسي مريم يسيف حسب صبغي مثلنا اليوم صبوق ما تيست حسابات سي بقى بحبوق قد فحسبه كم سبكم قاعد تحسبوا خلقها صبوق حسابي مثل حجتي تخجلت زي مفتاو سناي نجري انتو بحبوق قد فاز حسبه كن مست املاح زوم صوب بيني من ياتو املاح اي تفرحوا صدق يزبلو زلو يسيف كان بقى هي قال صح يا واي سبي نيرو كن كحدغا املاح مزيد يبلالو نو اي تفرح سلازي نخن اتو دليلنا زلنا نجر لومي زفرحنا نجر نحد الله أملاك نتايب لنا له أي تفرح أبزو خنا إذا حجب زعوانا ريليشن شيب نزاربنا بزعنا يا مريم نياسف أبزو خنا نجر ببحد خنا مصين خلينا تنعنا زفرحنا نجر ناكلنا تفرح عليه نجر سلازو خنا أملاك نخل ملسون تاع أي تفرح يلون ياسف مالتي خبرنا جزيابير أملاك سلاز ناس قصص بمولو تاريخ نحد عارينا يوم حدش كدان أي تفرح أنا مسخمي
كساجر كله مسموصهم تايم مسموصهم بلعل بحر مسمص انت يلوم فرح مسرعهم اي تفروا يلوم اي تفروا اني يلوم ስለዚ ፍርሒ ስለ ዝነበሮ ኣነ ምሳኹም ነዚ ንሕና ውሑድ ዓቕምና ኸማን ደቅና ምሳና ምዃኑ ኣብ ገለገለ ቦታ ነጢሮም ካብ ዝኾነ ቦታ ንዑ መሻ ሓቕፈካ ኢልካ ኸማን ዘልሉ ዝመፅእ ንዓይ ንድኹም ሰብ ንድሕዳ ወደይ ማዕረኽ እንደዚ ተኣማሚኑ ናባይ ዘሊሉ መፅእ ኣሎስ ኣነ ዳ እሞ ምስ ኣምላኽ ኮይኑ ዳ ምን ዘፍርሐኒ የለን ምስ ኣምላኽ ኮይኑ ዘፍርሐና የለን እቲ ዋና ከም ኣመንቲ ክርዳእና ዘለዎ ዓንቶ ይነግረኩም ሰይጣን ተሳዒሩ እዩ ኣብ ቆሎሴ 2:14 እቲ ብሕጋጋት ዝቃወመናን ዝበኣሰናን ዝነበረ ኣምላኽ ከም ዘስተሕፈሮ ኩሉ ሓይሉ ኣጽዋሩ ከም ዝገፈፎ ምንም ነገር ገብር ከም ዘይክእል ብግልጽ መጽሓፍ ቅዱስ ነጊርና ኣብዚ ናይ ሎሙዳ ናይ ብዙሕ ናይ ሰራዊት ተልዕላ ኣለኹ እምበር ኣብዚ ናይ ውትድርና ናይ ሰራዊት እንታይ ገብርኻ ምስ ተዓለምካስ ስርሒት ዝበሃል ኣሎ ምሽ ሓቂ ይኮነ ውትድርና እቲ ውግእ ግን ተዓሊምካ ምስ ወዳእኻ በቃ ከማ ውግእ ክነኣቱ ኢና ሕጂ እዮም ዝብሉኻ እቲ ሜንታሊ ብዙሕ ድምፂ ይስማዕ ዝቦምባ ኣብ ቅድሚኻ ድርቢዎ ኣርበጂ ትኩሱ ብሬናቱ ገለብ ቶሮሮሮሮሮሮ ይዝብል ሕጂ ንዓኻ ዝትንክፈካ የለን ግን እቲ ድምፂ በቃ ምስ ፀላእኹም ትዋጋእ ዘለኻ እዮም ዝገብሩኻ ሕጂ ኣብኡ ምስኣትኻስ እቲ ሳውንድ ኩሉ ከምሎ ግና ናይ ብሓቂ ውግእ ድዩ ሕጂ በቃ ብዙሕ ድምፅታት ተገበረ ሰይጣን ብዙሕ ነገራት ተገበረ ወላ ሓንቲ ፀላእ የለን ከምዚ ልክዕ ፕራክቲስ ተገብሩኻ ከለዉ ሒዞምኻ ዝኸዱ ዝገብርዎ ድምፅታት ልክዕኹም እዩ ምክንያቱ መፅሓፍ ቅዱስ ኸም እዩ ዝብል ዘሎ እቲ ናትና ዘይምእማንና ግን ሽዑ ፈሪሕና እቲ ኾሚታት ምስ ሰማዕኻ ፈሪሕኻ ግን ናይ ብሓቂ ኹናት ኮይኑ ተሰሚዕካ ንጉርኻ ኣለዉ ናይ ብሓቂ ኹናት ኣይኮነን ፕራክቲስ ኢና ክንገብር ከምዚ ክትኮስ እዩ ከምዚ ክግበር ተጠንቀቑ ጥራይ ይብሉኻ ኣለዉ ስለዚ እዚ ኩሉ ድምፂ ዝገብሮ ሰይጣን መናውራ ጥራይ እዩ ወላ ሓንቲ ንዓና ኸማን መተረሪና እዩ ክብሪ ንእግዚኣብሔር ኣምላኽ ምክንያቱ እቲ ሕያዋይ ጓሳ መን ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 10 ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 10 ፍቅዲ 11 ፈለይ ኣሎ እቲ ሕያዋይ ጓሳ መን ይብል ኣሎ ኣነ እቲ ናይ ገንዘብ ጓሳ እንታይ ከም ዝገብር እዩ ዝነግር ዘለዉ ገዲፉ እዩ ዝኸይድ ጎይታ ኢየሱስ ክርስቶስን ህይወተይስ እንታይ ይብል በጃ ይብል ስለዚ ዝመፀ እንተመፀስ ህይወቱ ኸማን በጃ ዝሃበልና ጎይታሲ ከመ እንዳእሞ ንፈርሕ كم من دعمون فرح كم من دعمون رأت زجرم نايت مرحي أب وانجيل ماريكوس معرف حموش تفور سالسان شديشت تمرحي صلوت قالوا ولا عسر تغلط عمد بس حميمي قد يفهمش نبغي تاس مسيح تصلي لا بجها قالي يزبل زلوا أفتمون بزح تجبرت أمرات فلاي وانجيل ماريكوس نحط عم بيبنيها تسبيت من شو مسيح أخذنا تنكفاته بزح تجبرت أمرات هالو أفتمون نايت من قد نايت قعزو أما قد قويتها مسؤول كل لجن مسيام أيتركم من ممهرين قال كان تقول عارفة زبل دمس مسيح إزدان تودي يوم قويتها كنت تايجرو نعو نحو هنا قال ملا أنجوها قال يكون مغنيات تؤمنوا متان داون كيكون أي تفرح يلو تقدمي تقال كم قويتها زوجة ناو أي تفرح تسوم زبل وزن لوزي فتسيمو قبل بها خياتو كي تفرح بأين تايجبر إماني زلو زلو حج النسهم دمستات كله كنأتو قبل بنا يبنا أنت خيلنا خنسهم عيبنا أقعد عم حلفكم اللي بقى سمعنا يا دما نقويتا إنا خنت متزلنا حدا قال خمس قبل سمعيه مسكرنت ماله مسكرنت زي كورس أمونغو تحسبات كم زعينت مسكرنت همسيو حنت سبيتي 70 سبيت اليوم ثلاثة عامات استمرعوا يجي تايلو 3 عامات ملو بقات 7 كي دقس ليتي قلت امتميلو متي سراقي 3 عامات ملو ندحر حاسبكم وكو بقى بطعمي نويحي 3 عامات 3 عامات ملو حنت ليتي سكي دقس متي يوص كانشلو بدحريت بقلخيت ولا حد سب زي له نصبحيت يدقسو متي 3 عامات ملو بقى ليتي بقى زي دقس 3 عامات مسملو عاد معلتي قال سميع قال متي لاتو حجكم كل غيزه مسيلو وصي مسوصه بقى تطوابيلو لصوار قال زلو سراقي نيرو كل زدليه وسيدو خفت غزا شعو خير كله صنح بالصنح حساب يلو بجاه حساب صنح يلو يتل اللي خيلو
30 ዓመት ሙሉ ተጸበይት ሰበይት ያላሞ ክትረኸበካ ኢልዎ 30 ዓመት ሙሉ ዝፈርሓቶ ሓደ መዓልቲ መጽይዋ ወላ ከማንኮ እትሰብኣይሲ 30 ዓመት ዝድቅስ ነይሩ ሓደ መዓልቲ ዝመጾም ኮ ማሐሸን እዩ 30 ዓመት አይደቀሰን ፋይናል ድማ ዝፈርሑ መጽዩ ኮሚል እዮምሽ ዝፈርሓዎ መጻኒ ስለዚ እንደ ሕዳ ትፈርሕ ኮንካ እንደ ሕዳ ትረዕድ ኮንካ ግድን ዝፈርሓካ እንታይ ይገብረካ ይመጻካ ግድን ይዝመጽ ስለዚ ንሕና እንታይ ክንገብረና ክንፈርሕ የብልና ዘፍርሐና ነገር ከነርሕቆ ኣለና ምስቲ ከተባዓና ዝብል ቃል ኣምላኽ መንፈስ ኣምላኽ ክንዋሃድ ኣለና ካብቲ ሓደ ሰይጣን ዝዋጋኣሉ ዘሎ ሎሚ ራዕዲ ፍርሒ ኣይትሰግሮን ኢኻ ኣይትቕሎን ኢኻ ከም ዝሰሚዒካ ከም ዝስማዓካ ዘሎ ናይ ከምዚ ምልክት እዩ ሮማይ ኣኺልካ እዩ ዕድሜኻ ኸይዱ ከምዚ ኮይኑ ብዙሕ ሕማቕ ነገር ጥራይ ንዓኻ መላእካ ዘሎ እዚ እንድሕዳእ ኮይኑ ኢኻ ኮፍ ከብለካ ዝኽእል ነዚ እንድሕዳእ እዝኒ ሂብናዮ እዚ ኣምላኽ ክንዓይን ንኽእል ኢና ንኣምላኽን ንቓል ኣምላኽን ንሓሳብ ኣምላኽን እንድሕዳእ ሰሚዕናዮ ግን ኣነ ምሳኹም መጀመርያ እዚኣ ናይ ሙዳሃ ጥቕሳ ገብረ መጀመርያ እቲ መንፈስ ፍርሒ ዝበሃል ንዓና ኣይተዋሃበና ኣብ ካልኣይ ጢሞቴዎስ 1:7 እንታይ ኣሎ ንዓና ዝተዋሃበና መንፈስ ፍቕሪ ካብቲ ሓደ ዝተዋሃበና እንታይ መንፈስ ፍርሃት መንፈስ ፍቕሪ መንፈስ ሓይልን መንፈስ ፍቕርን ኢና ይተኮይና መንፈስ ፍርሒ ግን እንታይ ይገብርና ኣይተዋሃበና እዚ ንዓና ኣይተዋሃበና ከምዘይ ተዋሃበና እዩ ዝገብሮ ዘሎ ጢሞቴዎስ ካበይ ዝመፀ እዩ እዚ ዝተዋሃበና ግሪና ዘይተዋሃበና ከነስተላስልን ክንሓስብ ንስኻበይ ዝመፀ እዩ ናይ ዝወዲ ኣይገርመኩምን ዘይተገብረ ዜና እሞ ኣማኒ ተባሂሉ ዘይተገብረ ዜና ኣብ ዓለም በቃ ባዕሎም ብገለ መለገለ ዝሰርሕዎስ ከምኡ ርዩ ከይደቀስኻ ሓድር እዚ ዛጥቕስ እዚኣ እዩ ንሕና ከምዛ ዓይነት ክንፈርሕሲ ኣይተዋህበና እንታይ ደኣ ክንተብዕ እንታይ ደኣ ክነፍቅር እዩ ንዓና እዚ መንፈስ እዚ ተዋሂብና ስለዚ ንዝመፃና ናይ ፍርሒ መንፈስ ንቃወሞ በዓላትና ኢና ኣምላኽ ከዓ እንታይ ይብለና ኣሎ ሎሚ ነቶም ኣቦታት ኢልዎም ንዓና ድማ ሕጂ እንታይ ይብለና ኣሎ ኣነ መንፈስ ፍቕሪ ኤሂበኩም መንፈስ ፍርሃት ኣይሃብኩኹም ኣነ ኸዓኒ ምሳኹም እየ ብየማነይቲ ኢድኩም እንታይ ገበረኩም እየ ክሕዘኩም እየ ዋልታኻ ኣነ እየ ንዕኦም ጥራይ ዘይኮነ ንዓና እውን ኣምላኽ በዚ ይሂብና ስለዚ በዚ መንፈስ እዚ እንድሕዳእ ተመላሊስና ፍርሒ ዘበለ ንዓና እንታይ ገርናኒ ኣይሒዘናኒ ካብቲ ዓብይ ኣፅዋር ሰይጣን ድማ እንታይ ጌርና ያለና ኣፍሪስና ያለና ምስ ኣምላኽ ድማ ክንጓዓዝ ኢና ኣብቲ ኣምላኽ ዝሃበና ቦታ ድማ እንታይ ክገብርና ክንበፅሕ ኢና ማለት እዩ እግዚኣብሔር ይባረኩም ደስ ኢና ክንጽሊ ኢና ኣሜን